الرحمانہ عجب سازد گلندانہ قلور دست و پادانہ غزال چشم و بروانہ تنک لبریز و دنتانہ شکر گفتار و شرزانہ ور مثل گلستانہ کمر باریک و بوستانہ چشانی ہر دو دستانہ کہ بے زوری گامانہ بطور ایر و پادانہ فراق روح زلفانہ مدام جمتیل مسکانہ گلے بالا دجب رستا گلے پشک و چگین دستا کلاتی گردن چستا مدامچ ہمسران گستا منی سنگین دل سستا زمین زرخیز و گلزارند سما پرشان و استارند بہچوں پل و میوائند گلے رنگ ہنگ زیبائند مثال چاردہی ماہند منی آسا و اروائند مدام درد دوا آئند خدائی حکم فرمانا ببندن نود گوارانہ بریچیں ابر بارانہ تماما کور پیشیانہ پشودن زخم ریشانہ